بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ موسم اتنی شاندار ہے، اتنی شاندار ہے کہ تہاݙی سوچ ہوسی۔ ݙینہہ سارا بادل جھڑ کھیݙ کھیݙدے رہ ڳئن، بادل درکدے رہ ڳئن۔ میں آہداں تساں آپ تھوڑا جیہاں ایں چس کوں ݙیکھ گھنو۔ ݙٹھی وے موسم دی چس، باقی چس دا موسم ہے۔ اللہ تبارک و تعالیٰ خیر فرمائے۔ بارش مطلب کوئی 10 وڄے دے بعد کائنی تھئی ہیں ویلے تک۔ ایہو بادلیں دی اکھ مچولی ہے، ایہو سفر ہے بادلیں دا جاری ہے۔ اللہ پاک رحم کرے۔ میں اڄ تہاکوں انسان دے روپ دے وچ ہک خنزیر ݙکھیساں، ہک درندہ ݙکھلیساں۔ تساں آکھسو اتنی ہارش ورڈ جیڑھا ہے یوز کیوں پیا کریندے کہیں انسان دے واسطے؟ میں تھوڑی جئی اوندی ہک ویڈیو ہے، او تہاکوں ݙکھاوݨ چاہندا ہوں، اوندے بعد ایندے تے مزید گفتگو کریساں میں۔ تساں پہلے اے ویڈیو ݙیکھ گھنو۔ جی، السلام علیکم۔ میں پنجاب یونین آف جرنلسٹ آفیشل کا ایگزیکٹو کونسل حافظ شاہد نیازی ہوں، اور یہ ہمارے علاقے میں یہ بندہ جو ہے نا، یہاں پہ غبارے بیچتا تھا، ٹھیک ہے، اور بچوں کو آج اس کو نا رنگے ہاتھوں محلے داروں نے، اس کے باپ نے پکڑا ہے، ٹھیک ہے۔ کہاں کے رہنے والے ہو بھائی آپ؟ میں گھوڑے شاہ کا۔ ہاں؟ گھوڑے شاہ۔ گھوڑے شاہ کا۔ پیچھے کہاں سے بلانگ کرتے ہو؟ کہاں پہ رہتے ہو؟ پیچھے کون سی جگہ پہ رہتے ہو؟ نیوی گراؤنڈ کی جمپال ہے۔ ہاں جی؟ نیوی گراؤنڈ کی جمپال۔ نیوا؟ نیوی گراؤنڈ کی جمپال ہے۔ اچھا، نیوی گراؤنڈ۔ ہاں جی۔ اب وہ کہاں پہ ہے؟ یہ آج اسکول۔ اچھا، شادی شدہ ہو آپ؟ میں کنوارا ہوں۔ کنوارا ہو۔ کیا نام تمہارا؟ میرا نام خالد ہے۔ ہاں جی؟ خالد ہے۔ خالد ہے۔ یہ دیکھیں جی، کتنے بچے اب تک اٹھا چکے ہو آپ؟ صحیح صحیح بیان دے نا۔ ایک منٹ۔ آپ کتنے بچے اٹھا چکے ہو اب تک؟ پانچ۔ ہاں؟ پانچ۔ پانچ بچے؟ اچھا، تو مجھے یہ بتاؤ، یہ پانچ بچے کہاں پہ بیچے ہیں پھر آپ نے؟ میں نے کہاں بیچے ہیں؟ ہاں۔ موٹر سائیکل والے آتے ہیں، لے کے چلے۔ وہ کون ہے؟ وہ آپ کے گروہ کا کوئی سرغنہ ہوگا نا، جس کو آپ بچے بیچتے ہو، ایسے ہی ہے نا؟ اچھا، مجھے یہ بتاؤ، کتنے کتنے میں بیچے ہیں بچے؟ وہ بیچتے رہے ہیں، پتہ نہیں کتنے۔ نہیں، آپ ایک بچے کی کتنی پیمنٹ لیتے رہے ہو؟ ہاں، 5000۔ 5000 روپیہ۔ دیکھیں جی، یہ درندہ جو ہے، یہ 5000 میں کسی کا لخت جگر، ٹھیک ہے، جس کو ایک چھوٹے سے بچے کو بندہ پال کے، تو میرے کہنے کا مقصد ہے، اس کو بڑا کرتا ہے، اس کے اوپر اپنا خون پسینہ ساری زندگی اس بچے کے لیے وقف کرتا ہے، اور یہ وہ درندہ ہے جو بچوں کو اٹھا کے 5-5 ہزار میں فروخت کرتا ہے۔ تساں اے ویڈیو ݙٹھی ہے، میں تہاکوں ٹرانسکرپٹ دی گفتگو دا تھوڑا جیہاں تفصیل نال سمجھا ݙیواں۔ اے غبارے وچیندے، ڳلیں دے وچ پھر کے، شہریں دے وچ، محلیں دے وچ پھر کے، اتھوں جیڑھا ویلھا ٻال ݙٹھا، اونکوں اے چا گھندے۔ ولا اڳوں بندے گھنݨ والے ایندے کولوں ہن پئے، 5000 روپے صرف گھن کے اے ٻالیں کوں اڳوں تے ویچ چھوڑیندے۔ او ٻالیں دا کیا ونڄ کریندن، انہیں نال کیا سلوک تھیندے، ایندا مسئلہ نہیں۔ ایندا مسئلہ ایہو ہے، ایں ڳلی دے وچوں ٻال کوں پکڑݨے، 5000 گھن تے اڳوں تے ݙے ݙیوݨے۔ او کیا کریندن، ایں کوئی پتہ کائنی۔ ہݨ پاکستان دا نظام جیڑھا وی ہے، ٹوٹل مطلب ہے بدبودار ہے، ٹوٹل جیڑھا ہے بوسیدہ ہے، سارا سسٹم ہی خراب ہے۔ ہݨ ویڈیو دے وچ تساں اوندا اعترافی بیان سݨدے پیو، آپ آہدا ٻیٹھے منہ نال میں اے کم کرینداں، ایں کرینداں، اوں کرینداں۔ اچھا، اگر ہیں قانون کوں ݙیکھوں چا، کہیں ٻال کوں اغوا کرݨ پرائے کوں، تے اونکوں ولا اڳوں ونڄ ویچݨ، کیا سزا ہوسی ایندی؟ کوئی سزا کائنا ہوسی۔ لیکن اگر جرم کوں ݙیکھو چا، اے ہینیس کرائم ہے، ہینیس کرائم ٻہوں وݙا جرم ہے۔ تساں ایویں ہک منٹ واسطے تصور کرو، تہاݙا ٻال ڳلی دے وچ کھیݙدا ودے، او گم تھی ونڄے، ولا تہاݙے ٻال کوں اڳوں تے فروخت کر ݙتا ونڄے، او ڄنگھاں ٻانہاں بھن کرئیں، معذور کر کرئیں، اوکوں بھیک منگواون، اوندے اعضاء کڈھ کرئیں ویچ چھوڑن، یا اوکوں بالغ تھیوݨ دے اتے سیکس ورکر بݨا ݙیون، اے انہیں دا مسئلہ ہے، پتہ نہیں تہاݙے ٻال دے نال اڳوں کیا ونڄ تھیوے۔ ٻال انسان دے واسطے ہک ایسی چیز ہے کہ انسان جیڑھی وی سٹرگل کریندے، جیڑھا کجھ وی کریندے، کریندا ٻالیں دے واسطے وے۔ پردیس ویندے کمیندے، ٻال میݙے سکھے تھی پون، میݙے ٻالیں دی تعلیم ٹھیک تھی ونڄے، میݙے ٻالیں دا ایٻا مسئلہ حل تھی ونڄے، میݙے ٻالیں دا اچھا گھر ہووے، او محفوظ ہوون۔ میں دھی یا پتر کوں پرناواں جو سہی نا، خوشی نال پرناواں اور اونکوں سب کجھ ݙیواں جیڑھا کجھ اونکوں ضرورت ہے۔ ایہا سٹرگل ہوندی ہے۔ لائف the main point ایہو ہے جیندے اتے ہر انسان the focus ہے۔ او مسلمان ہے، او ہندو ہے، انگریز ہے، جیڑھی بلا ہے، او ہیں واسطے سٹرگل کریندا ودا ہوندا ہے۔ ہݨ ہوں ٻال دا مل ایں کمینے دی نگاہ دے وچ صرف 5000 روپے وے، جبکہ کوئی تہاکوں 5 ارب روپیہ ہی ݙیوے، تساں او ٻال کہیں کوں ݙیوݨ کوں آمادہ نہ تھیسو۔ اور اللہ معاف کرے، کہیں کوں ٻال دا کوئی صدمہ لڳ ونڄے تے ٻہوں اوکھا جیڑھا ہے صدمہ ہوندے۔ انسان زندگی دی بازی ہار ویندن، ماواں جیڑھیاں ہن او ذہنی توازن کھو ݙیندن، پاڳل تھی ویندن۔ ٻال او چیز ہے۔ ہݨ میݙا سوال اے ہے، ہک بندہ اپݨے زبان دے نال اقرار کریندا ٻیٹھے کہ میں اے گھٹیا کم کرینداں، اونکوں اے کم کریندے ہوئے لوگیں وی ݙٹھے۔ ہوں دے بعد میکوں ݙسو، اینکوں ڈھکیسو؟ عدالت دا وقت ضائع کریسو؟ وکیل کھڑسن، آخر ہیں مقدمے دے وچ کوئی جیڑھا ہے نا مدعی وی بݨسی، اوہی پیشاں بھگتیسی، اوہی ذلیل تھیسی، اوہی وقت ݙیسی، کیوں ݙیوے؟ میں اے آہداں کہ انسانی روپ دے وچ اے شیطان ہے، اے انسانی روپ دے وچ خنزیر ہے۔ اینجھے بدبختیں کوں جیڑھے کہیں دی اولاد کوں 5000 روپے دے راہ دے اتے پیو ماء کنے نکھیڑ ݙیون، ولا اگر او ٻال زندہ رہ ونڄے تاں اوندی زندگی کوں جہنم بݨا ݙیوݨ، ایہو بندہ ذمہ دار ہے۔ ایندی سزا میݙی نظر دے مطابق اینکوں ٹنگ ݙیو اور ترائے چار ݙیہاڑے ایندی لاش کوں کہیں کوں لہاوݨ دی اجازت نہ ݙتی ونڄے۔ ہݨ ایندے وچوں ہی دوست ایکسٹریمزم کڈھ گھنسن کہ اے سئیں شدت پسندی دی ڳالھ تساں ٻیٹھے کریندو۔ رولز ہن پئے، ریگولیشن ہن پئے۔ رولز تے اے ہن، میں ہک پولیس والے دوست دے نال ڈسکس کریندا ٻیٹھا ہمی، اوں آکھیا سئیں ہک بندہ چاتی ودے پسٹل، ناجائز اسلحہ، اوندے اتے دفعہ لڳسی 13(20)65، ناجائز اسلحے دا، اوندی ضمانت ہی تھی ویندی ہے۔ ݙٹھا اے ونڄݨا چاہیدے کہ او اے پسٹل کیوں چاتی ودا ہا؟ کیا او اے پسٹل دے نال کہیں دی جان گھنݨ دا ارادہ تاں نہیں رکھدا؟ اگر ہوں پسٹل دے نال او کہیں دی جان گھن گھندے، کہیں بندے کوں مار ݙیندے، تے پچھے اوندے تے لڳدے 302، قتل دا دفعہ لڳدے۔ جبکہ انسانی جان ہی نہ ونڄے، او اسلحہ ہی چاتی ودے، چاتی ناجائز ودے، پکڑیج پئے، اونکوں پچھے چھوڑݨ دا کوئی تک بݨدے؟ ہݨ ہک انسان دی نفسیات، نیچر اے ہے، سوچ اے ہے کہ او صرف 5000 روپے دے راہ دے اتے کہیں دے لخت جگر پیو ماء کنے نکھیڑݨ دے اتے تیار ودے تھیا۔ اوندی نہ کہیں دے نال دشمنی ہے، نہ کہیں دے نال کوئی اختلاف ہے، اوندا 5000 روپیہ گار ہے۔ اوندی نفسیات، ذہنیت صرف ایہو کجھ ہے۔ فرض کرو اینجھے جانور معاشرے دے وچ موجود رہن، 5000 دی بجائے کوئی 50,000 چا ݙیوے، او تاں انسان کوں آرام دے نال ٹھوک ݙیسی، اونکوں مار ݙیسی، اونکوں ختم کر ݙیسی۔ تے ہک اینجھا آدمی جیڑھا 5000 روپے دے راہ تے کہیں دے ٻال چا سڳدے، تے 50,000 روپے دے راہ دے اتے کہیں بے قصور دی جان گھن سڳدے، اوں بندے کوں چھوڑݨ دا کوئی تک بݨدے؟ او انسان تاں نہیں، انسانیں دے روپ وچ درندہ ودے چا۔ جیڑھے ویلے آشکار ہی تھی ڳئے، جیڑھے ویلے منیندے ہی منہ دے نال ٻیٹھے، اوندے تے کوئی الزام ہی نہیں پیا لیندا، بس کرو اوندا فیصلہ۔ باقی اونکوں جیل وچ ڈھکیسو، اوندے ایکسپینسز دی خواہ مخواہ بھڳیسو، ٹکر کھوسی۔ زندہ رہݨ دے واسطے انسان دیاں ٻیاں ضروریات ہن جیڑھیاں اوہی تہاکوں ݙیوݨیاں بھوڳݨیاں پوسن۔ ولا جیویں آکھیے میں عدالت پیش کرݨ، چاوݨ، پچاوݨ، اوندا سارے اخراجات کت واسطے ہن یار؟ اگر اینکوں شدت پسندی نہ سمجھا ونڄے تاں میݙی صلاح ایہا ہے جو بندیاں کوں فی الفور ٹکٹ ݙیو۔ انہیں کوں آکھو، ڄل بابا، توں ایں دھرتی دے اتے رہݨ دے قابل کائنویں۔ تیݙی ذہنیت، تیݙی سوچ انسانیں آلی ہے ہی کائنا۔ توں مزید انسانیں کوں ݙکھ ݙیویں، مزید انسانیں کوں تکلیف پہنچاویں، مزید ٻالیں دیاں زندگیاں خراب کریں، معاشرے دے وچ گند پھیلاویں۔ توں دنیا دے اتے رہݨ دے ݙا دا کائنویں، توں ڄل سدھا۔ آخر وچ میں اوہا دعا منگساں کہ تساں سارے خوش رہو، سلامت رہو، شاد رہو۔ سیلاب زدگان کوں بارش تنگ کریندی پئی، انہاں دے واسطے دعا منگسو، اللہ خیر دا مینہ ݙتی رہے، یا نہ ݙیوے تاں کوئی مسئلہ کائے نہیں، جے ݙیوے تاں خیر دا ݙیوے، ہر کوئی سلامت رہے۔ اللہ تہاکوں میکوں سارے کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا وکھری ڳالھ نال ملسوں، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ۔ تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔